علال مس نقص عركي انت لازم سويتم برب انا دقسينو بلا نقصه نرؤسون دقاسينو كم زغني كرئنا فتنه من يوم نصادهم إلى كحتو جدا نبراء ننقرو أتوم نحن عزب بهالو زلو إن من مخانمون أي فلتكون إذا مين زبادم بر من ده بلني مسايون قرج نبلاء نسودا كالوت ون مخونو أمريكا وياني أوروبا أستراليا كندا أفريقيا وزته سلازي قميتو زي فلت يتبلني بلكوا نفسي نمكل خال بتغال لك اي انه لك لنا إلني نيو قصت أمتا حجغ توساق قراوي يوم اليوم قرات ولا لا قرا مصر مس ابيهم بكا زي كون ورقنا جميرهم حجوان قميتا خحتو مرزكو انتايوم إلهم سب أو مسألة يخبروني هم ديم إلهم ويسي ناي بوليتيكا سرات بزي حمام دوس ناي هايمانت قدائي مال إلهم ويكا ناي ديموكراسي حتو نالو نقصه كودأني كالن كم دام بربري بمولندم قال حكيم برجميرو إذا انت نقيرا كمو ولا نسقبك كتب لك إلو حسن بدني أعنت يفتي تتراي مستصبخ ودما كتصلا دقاتات يوم كم يلومنا إلو تأمتني نغحرق بزعد ما تأمامتا بعينتو لمن النون حرق عنك متصالي كالن قنا حتو نيرني أباقبا ودو بحوراتها قراديوم كومو تزاريبو انتي كمدا مشالك هذي نلمعتي السر حزب الأكل ودو حورات حقرات زي عندي بيتولو نسو حدث ابتسابق الملكة حجسي إرترا أبدخنت أي تلقيقتين زبل انتي مغلقة تنقلا بلو بكا تنقلا بلو حلورة وسيو دغنت ولا غير دغنت إلى مسوعة رايو حلو أمسي تحت دغنت كم زلنا كيرم كوي مغربنا إلو أعنتو تخلالي محجسي زي UNDP دكاسي إنو تبلو زلا نحنا زدغنا يدا نسازم تيكوينو يمدكاسو إنو سمع ميليون
نساتهم دقاتات لومنا نحنا دقاتات نغم سوات يكونن يأنسي من كويني بتم أكلات جيروني إرتراق الناس ين مالتكو أمريكا مالتو هو كلني إرترا زوقس بلد أمريكا يو ما أمريكا سي كندي كابزي قاتات عليهم أبصر جاز حدرو كندي هم لسالو كندي كيف بفود السامبي نورو دحن لأمريكا مصنحلنا دغاتات يكوننا عندي قاتل زلقة هابتي شي سمع عندك زقنا قبوتانا بزمت انتي دي زقرمو يقولوا ابني وحماق زوري حسبنا بيرتنا انت عتيقة كله صحيح تريو ابصر جاز لك اسيلا بارتك اخو مبالي يتركبن ولا ريستورانت وين كل جزي مسمى ايه أبس مرز زور سب سلزتر عيدنا نحنا خاب دخلتنا تساقينا بتسيب كم زبالة كويس فيلتني غاسقة عمي تاو ادود نفسه كيف زيقا كويو تحتغلت $100 أوريدو سمعسكي دا زي كون تسيب أغرب اللو عيني تسدرها بأمت كل $100 كي تسد لا تحلفه زبير ترى نحل حدود الدقاق في مغانو زي مفلات كوي تسقم بدك أبوتا زلاق كقمتون يروهم مالت كادي ندير دليقة نسونو كون إرترا وين أبتيو لمي لما أسمت ولو ناتوس زفلت كوي بلاين بلكو قلب دقز نور إرتراويان بمتصوتات راي كم زنابرو سميعي سل زنابركو حجي زبزع من نساو هاقرا واقل قلت سلازلو بزي جزي وقتت جيركا ناي كلو كالكوليت تتقبر زكالا يكونن أبوكو يمزقا جيزلو أتوت نفسه وكف زي قد أمو كم يجيرم يم كتصبو ما انت بسبت تجيروهم شغلهم كانت سرحهم زي قبرو እዞም ፀብፀብ ኣቕሪቦም ኢልካ ትወቕሶም ዘለኻ ፀብፀብ ምቕራብ ኣካል ትስርሖም እዩ ዝብል መልሲ ህድእ ኢላ ሃብክዎ نحنا دم دغنتنا تبتولنا إلى يمينا تعقز زي ترقبسي دقي مبا ولا تأمي مبا لهم خزارة ولنا ካብቲ ፀብፀብ እናተበገሱ እኮ እዮም ንዓለም ሓገዝ ዝልምኑልና حاجز دأمو حاجز زي محتاتنا ندي زي حمام زلو ከምኡ ዘይኮነስ መንግስትና ነቲ ሓገዝ ሃቡን እሞ ባዕለይ ክዕድሎ ስለ ዝበለ እዩ ትባእሲ مش لا حكو من قصة لا بعلات ما تيم كعدلو
نتعجز عن غلع علاماتك أم لدي الإمبر زعجزو تقينهم بمنقصنا ما كلهم زعجزو መንግስቲ ንፖለቲካዊ ዕላሙ ከይጥቀመሉ ፈሪሆም ኾኑ ንሳቶም ካብ መንግስትና ንዜጋዛቱ ንላዕሊ ንህዝብና ሓልየምሉ ማለት እዩ ንስሲ ዕላሞም ካልእ እዩ መንግስትና ከዓ ቐልጢፉ ይፈሊጥዎም ኣባሪርዎም ከዓ ሕጂ ከመይ ገይሩ እዚ መንግስቲ እዚ ነብሲ ይኽእል ኢሎም ሓሚሞም ኮዮም ዘይከውን ፀብፃብ ዘቕርቡ ዘለዉ ዘረባ ንጉሰ መእሰሪ ሰኣን ኩሉ ብዝኾነ ግና ካሓቶ መረፅኩ እዚ ፀብፃብ ከመይ ክኸውን ነይርዎ በልክዎ ፀብፃብ ዝበሃል ክቐርብ ኣይነበሮን ነዝበለ ነረሲዐ ቀዳድም እቲ ፀብፃብ ብዶላር ክግበር መን ይወሲንዎ ዶላር ሲ መን ይኽምዕቀን ወሲድዎ ስለምንታይ ከዶላር ንኣሜሪካ ስለ ዝኾነ እዛ ዶላር ዝብልዋ ዘለወኸ ኣብዚ ክንደይ ትገዝእ ኣብዛ ገር ክንደይ ገንዘብ ከም ዘድልየካ እንታይ ዝገበርዎ ምፅናዕት ኣሎ በቲ ናይ ነፍሲ ወከፍ ናይ ምግዛእ ዓቕሚዮም መስለኒ ዓቂኖሞ ስማዕ እስኪ ልዕሊ ፍርቂ ህዝቢ ስመራ ብድኽነት እዩ ዝነብር ዘለዎ እብለኸ ኣለዉ ዝቕሉ ካፈታትን ኩሉ ንጥፈታትን መን የንቀሳቐስ ኣሎ ኣብ ኣሜሪካ ዶ ክሳዕ ክንዲ ብዝሒ ሰብ ማዕልታዊ ክዛነ ትረክብ ኢኻ ቅሱን ህይወት ንዝሕልብ ዘሎ ሕብረተሰብ ደኻኻ ከፊኢካ ኣሎ ኢሎም ከድክይዎ ትሕቲ መስመር ድኽነት እዩ ዝነብር ዶ ይኮኑን ዝብሉ ዘለዉ እሞንሱ እንዲ ዝገርመካ ኣብ መግዛእቲ ኸለና ከምኡ ዘይበሉ ሲ ሕጂ ናጽነትና ጨቢጥና 26 ዓመታት ምስ መረችና ሲ ሕጂ ኣብ ትሕቲ መስመር ድኽነት እዮም ዘለኹም ክብሉና ኣይገርመከን ይገርመን እምበር ሕጂ ዳ ምስ በዓል ሲንጋፖር ምተወዳደርና እምበር ትሕቲ ድኽነት ኣይኮንናን ዘለና ድኻታት ጥራይና ዶ ምበልና ንስኻኻ ስቒልካ ኢኻ ዘይኮን ትዛረብ ከመይ ጌርካ ሕጂ ብዛዕባ ክንዲ በዓል ሲንጋፖር ዘይኮንና ኢልካ ትሓስብ ኣነስ 26 ዓመታት ድሕና ጽነትና ኮይኑ ምስበልካኒ ነቲ ኣብ 25 ዓመት ነሲንጋፖር ክነርክብ ኣይና ዝበሃል ዝነበረ ተዘኪሩኒ ኣይ ሚልዮን እቲ ውድኣዊ ኩነታት እንዲኻ ዘይትሪኦ ኾንካ ፍርቂ ቐብዚ ናይ ናጽነት ግዜ እኮ ኣብ መቐጠ ይሓሊፉ ሕላውነትና ቐጡ ክንደይ ድዮም ፅዒሮም ከምዚ ኢልና ከም ሃገር ክንጸንዕ መኽኣልና ንርእሲ እውን ዘሕጉስ እዩ ልዕሊ ኹሉ እኮ ህላውነት እዩ እሞ ሓቂ ናይና ክንደኪ ዲኻ ትብለን ዘለኻ ተወድነና ድኸታት ኣይኮናን እቲ ህዝቢ ሕራይ ንግዚኡ ገንዘብ ይብሉ ንኸውን ግና ባይታኸ ክንደይ ነገራት ምስገቡ ኣለዉ በለኒ ናብቲ ዝበልዎ ባይታ ጠሚተ ሓሰቡ በልኩ ምናልባት ትሕቲ ባይታ ከማዕዱ ይደልየኒ ኸይህሉ ተጠራጠርኩ ልዕሊ ባይታ ከርኢና ኣብ ዘይክእልሉ ካድራትና ትሕቲ ባይታ ማዕዲና ነቶም ምሳና ዘየለዉ እናዘከርና ሓደ ክንፈርህ ወይ ክንሓዝን ወይ ከዓ ነቲ ብልዕሊና ኩድም ኢሉ ዘሎ ኮንትራት ዘይብሉ ንጉስ ክብሪ ክንህብ ክሰብኩና ይቕጽሉ
26 ዓመታት ጥበራ ትምክሕቲ ሃንቀውታ ዘይጭበጥ ተስፋ ወዘተ ሕጂ እውን በቲ ዘይረኸብናዮ ከነመስግን ካብዚ ክኸፍእ ብዘይምኽኣሉ ሩፍታ ክስማዓና ድማ ይጽበዩና ዘይሰለጦም ዳ ኮይኑ እምበር ነሱ ጥራይ ኣይኮነን ሃንቀውቶኦም ዓለም ክትንእዶም ኩሉ ኸጣቓዓሎም ሃረር እኳ እንተበሉ ዓለም ግና ናታ ነፃ ዶባት ኣለዋ እቲ ዝዓበየ ክፋል ዓለም እቲ ካብ ኤርትራ ወፃኢ ዘሎ እዩ ኣብዛ ንእሽቶ ቅሚጦ ኮይኖም ጣቕዒቶም ጥራይ እናሰምዑ ንዝዛነዩ ሓቀኛ ጸብጻቦም ጸላዕላዕ ክብሎም ግድን እዩ